السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اے ویڈیو ݙٹھی ہے بھائی جان تساں؟ اے فیصل آباد دے نال اورلے پاسے مانہ آلا، اے مانہ آلے دی ویڈیو ہے۔ یقین کرو، اس ویڈیو کوں ݙیکھ کے بڑا افسوس لڳا ہے۔ ہک گݙی ہئی کوکا کولا آلاں دی، ڈسٹریبیوٹر دی گݙی ہے، کہیں کمپنی دی گݙی وی نہی۔ مال گھن کے آندی پئی ہے تے ہک اوندے کول، ڈرائیور کول حادثہ تھی ڳیا، گݙی خراب تھی ڳئی ہے۔ او گݙی کھڑا کے ڳئے۔ اس گݙی دے اتے عوام ڈاکہ مار ݙتا ہے۔ تساں اے ویڈیو ݙٹھی ہوسی، تقریباً 20 توں 25 منٹاں دے وچ ٹوٹل گݙی انہاں خالی کر ݙتی۔ یار، ایندے وچ چھوٹے ٻچے وی لٹݨ آلے ہن، بزرگ وی لٹݨ آلے ہن، نوجوان وی لٹݨ آلے ہن اور خواتین وی لٹݨ آلیاں ہن۔ ہݨ ݙسو، جیڑھا اساں اے کم کیتے، کیا اے درست ہے؟ کتنی غلط حرکت ہے یار۔ اساں ہک قوم ہݨ نہ رہے، اساں ہݨ ہجوم بݨ ڳئے ہیں۔ قوماں ایویں نہیں کریندیاں۔ قوم متحد ہوندی ہے، انہاں وچ جذبہ ہوندا ہے۔ ساݙی جیڑھی قوم ہے، ایندا کوئی پتہ نہیں لڳدا۔ ہݨ ݙیکھو کہ سانگھڑ دے وچ ہک اٹھ دی لت جیڑھا نا، ہک وݙیرے کٹی ہے، سارا پاکستان اوندے تے لعن طعن کرݨ لڳ ڳئے۔ جیڑھے لے لٹݨ the time آئے، تساں آپ ݙیکھ گھنو، خواتین، ٻچے، جوان، ہر کوئی ایکوں منٹاں سکنٹاں دے وچ گݙی لٹ گھدی نے، ڈاکہ مارن نے، چٹے ݙینہہ کوں ڈاکہ مارن، میں ایکوں ڈاکہ آکھساں۔ تقریباً 15 توں 20 لکھ روپے دا ڈاکہ ہے۔ ہک ہک پیٹ نہیں نے چایا، کئی کئی پیٹ چایا نے۔ انہاں خواتین کوں تساں ݙیکھو کہ اتھوں پیٹ چا کے ولا کٹھے کریندے نے، اتھوں اساں اڳاں بھی گھن کے ویسوں۔ کتنے یار شرم دی ڳالھ ہے۔ سوشل میڈیا دے اتے جیڑھلے ویڈیو وائرل تھیندی ہے، اے ہک اس علاقے چ یا صرف پاکستان چ نہیں ݙٹھی ویندی، پوری دنیا چ ݙٹھی ویندی ہے۔ اے سارا جیڑھا امیج خراب تھیندا پئے، پوری دنیا چ تھیندا پئے۔ اے اساں دنیا کوں اساں پیغام ݙیندے پئے ہیں بھی اگر تہاݙی کوئی شے راہ تے خراب تھی ونڄے تاں اساں اوکوں لٹ گھنسوں، اساں اوندے تے رعایت کونہ کریسوں۔ بہت افسوس لڳا یار، اس ویڈیو کوں ݙیکھ کے بہت افسوس لڳا۔ جیڑھے اے ساݙیاں خواتین اتنے پیٹ گھن کے گھر ڳئین، اے ساݙے بزرگ جیڑھے اے گھن کے گھر ڳئین، انہاں گھر آلاں کوں کیا کھوسی بھی اساں کتھوں گھن کے آئے ہیں؟ ایہا ڳالھ آکھی اس نے بھی گݙی ایویں کھڑی ہئی تے عوام لٹیندی پئی، اساں لٹ گھدا۔ کیا اے جیڑھا پاݨی اپݨے ٻچاں کوں اے پلیسن، اے کوئی حلال دا ہے؟ اے وی تاں حرام دا ہے۔ جݙݨ اپݨے ٻچاں کوں اساں حرام کھویندے پئے ہیں، تاں اساں انہاں کول نیک اعمال دی امید کیوں رکھوں؟ جیڑھلے اساں جو خود حرام دا نوالا کھویسوں، تاں انہاں دے اعمال وی تاں ایہو جہے ہوسن۔ ایں ویڈیو دے وچ ٻیٹھے بالکل 4، 5 سال دا ٻچہ ݙو پیٹ چاوݨ دی کوشش کریندا پئے۔ تقریباً ادھے گھنٹے توں بعد پولیس آئی ہے، جیڑھلے دلی لٹ چکی ہے۔ او جیڑھے ہن انہاں ہک ݙو بنداں کوں جیڑھا ہے نا اریسٹ کیتے، باقی جناب عالی پولیس دی موجودگی چ لوک جیڑھا ہے نا پچھاں نہیں ہٹے، وت وی چیندے رہے۔ پوری گݙی انہاں خالی کر ݙتی۔ اس ڈسٹریبیوٹر غریب دا کیڑھا قصور ہے جیندا 15 توں 20 لکھ روپے دا نقصان تھی ڳیا؟ کیا او ڈرائیور جیڑھا گݙی دا ہئی، کیا او اتنا نقصان برداشت کر سڳدا ہے؟ میݙی ہݨ اے متعلقہ اداراں کول گزارش اے ہے کہ کیا تساں اتنے بنداں دے اتے ایف I R ݙے سڳدے؟ ساݙے تاں یار خون سفید تھی ڳئے، خدا نخواستہ کتھائیں اگر حادثہ تھی ونڄے نا، تے اساں جیڑھے امداد کرݨ واسطے ویندے ہیں نا زخمیاں دے، اساں تاں او قوم ہے کہ انہاں دی جیب وچوں پیسے کڈھ گھننے ہیں۔ لاتعداد واقعات ہن کہ اساں موئے ہوئے نے گھڑیاں وی لہائیاں۔ ہک ݙو دفعہ تاں ایسے واقعات وی تھین جیڑھے عوام لٹݨ لڳے زخمیاں کوں، زخمیاں اڳوں آکھے یار اڄے تاں اساں جیندے پئے ہیں۔ اساں تاں مویاں دے کفن تک لہا گھندے۔ ہݨ اساں اپݨے اعمال دو ݙیکھوں تاں اساں چوریاں ڈاکے اساں آپ کھڑے مریندے ہیں۔ گلہ کیندے تے کریندے ہیں؟ حکمران ساݙے چور ہیں۔ اساں چوکھے حاجی ہیں۔ اے جیڑھا کم اساں کھڑے کریندے ہیں، کیا اے درست ہے؟ اے وی تاں غلط ہے۔ سب توں پہلے ساکوں اپݨا آپ ٹھیک کرݨا پوسی۔ اگر اساں آپ ٹھیک تھیسوں، حکمران وی ٹھیک تھیسن۔ اگر اساں آپ ٹھیک کونے تاں حکمراناں تے اساں اعتراض نہیں کر سڳدے۔ اللہ تعالیٰ فرمائے کہ میں جے جے تہاݙے اعمال ہوسن، اوہو جے حکمران تہاݙے تے مسلط کریساں۔ ساݙے اعمال ہی تاں ایہو کجھ ہن نا۔ اگر اساں درست ہوں ہا تاں ساݙے حکمران ہی درست ہوون ہا۔ ایں ویڈیو دے وچ بھائی جان تساں ݙٹھا ہوسی کہ کوئی ہک بندہ ہی ایسا کونی جئیں انہاں کوں منع کیتا ہووے چا، جئیں آکھا ہووے چا یار اے بری ڳالھ ہے، اے بری حرکت ہے، اے کم نہ کرو، کہیں وی انہاں کوں منع نہیں کیتا۔ ہݨ تہاکوں مثال ݙیواں کشمیر دی، ایک قوم اس کوں آہدن۔ 75، 76 سال توں او اپݨی آزادی دی جنگ لڑدے پئن، متفق تھی کے۔ فلسطین آلاں کوں ݙیکھ گھنو، ایک قوم ہے، متفق تھی کے اپݨی جنگ لڑدے پئن، قربانیاں ݙیندے پئن۔ اساں ہݨ قوم نہیں رہے، اساں ہݨ ہجوم بݨ ڳئے۔ اے ہݨ اس لوٹ مار دے وچ یار، اے ساݙیاں خواتین کوں ݙیکھو کہ اے وی، اور بزرگ خواتین، بزرگ خواتین جیڑھا ہے نا، او وی شامل ہن اس دے وچ۔ کیا اے دوستو، اے ڈاکہ نہیں؟ اے ڈاکہ چوری نہیں، ڈاکہ ہے۔ چٹے ݙینہہ کوں سرعام لٹݨا، اے ڈاکہ ہی ہے۔ اللہ پاک ساݙے تے یار رحم کرے تے اللہ پاک ساݙے دلاں دے وچ کوئی رحم دا جذبہ پاوے۔ اللہ پاک ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک او رستہ ساکوں ݙکھاوے جیندے تے انعام مقرر کیتا ڳئے، نہ کہ او رستے تے اساں چلوں جیندے تے اللہ پاک عذاب رکھے۔ اے حقوق العباد ہن، اے اللہ پاک معاف کونہ کریسی۔ حقوق اللہ، اللہ پاک دے حقوق ہن، او تاں معاف تھی ویسن، لیکن حقوق العباد معاف کونی۔ کش تہاݙے ہتھیں آ ڳئی ہے یار، 960 روپے دا ہک پیٹ ہے۔ اگر تساں ہک پیٹ لٹیسو، ٻچاں کوں حرام کھویسو، اس توں بہتر نہیں کہ تساں مل گھن گھنو۔ ہک دوست آکھیا، یار، اے ساݙا تاں بائیکاٹ ہے کوک نال، اے تاں بائیکاٹ ہے۔ اگر بائیکاٹ نہ ہووے ہا نا، میرے تے اے اندازہ ہے بھئی اگر پولیس نہ آوے ہا تاں اس گݙی دے او پرزے پرزے کھول کے اپݨے گھر گھن ونڄن ہا بھئی کباڑ اچ ویچیسوں۔ اے تاں خوش قسمتی ہے پولیس آ ڳئی ہے، ورنہ اے گݙی نظر نہ آوے ہا ادھے گھنٹے توں بعد۔ ہر کوئی، کوئی رینچ، پلاس، ہر شے کھولی کھڑوتا ہویا، کوئی ویل کھول گھن ونڄے ہا تے کوئی کیبن کھول گھن ونڄے ہا تے کوئی رینک کھول گھن ونڄے ہا، اے کوئی شے نہ ہووے ہا۔ اللہ پاک ساݙے تے رحم کرے۔ اے ہݨ متعلقہ اداراں دا حق بݨدا ہے، سی سی ٹی وی کیمرے دے وچ انہاں دی نشاندہی کیتی ونڄے کہ کون کون انوالو ہے ایندے وچ۔ ہݨ میں اس بارے چ کجھ نہ آکھ سڳدا یار۔ ہݨ احمد پور شرقیہ دے کول تساں ݙٹھا ہے، او ہک ٹینکر پٹرول والا ڈھٹھا ہے تے عوام بالکل سیم ہی پوزیشن ہے۔ بالٹیاں نال کوئی پٹرول کھڑا پیندا ہے، کوئی ڈائریکٹ موٹر سائیکل وچ، کوئی گݙیاں دے وچ۔ جیڑھے بھا لڳی تے 200 توں زیادہ بندے لقمۂ اجل بݨ ڳئے۔ اپݨے لالچ دی وجہ کول 200 بندہ زندہ سڑ ڳیا ہے۔ اساں لوکاں سبق وت وی نہیں سکھا۔ کتھائیں خدا نہ خواستہ کوئی ڈیزل پٹرول والی گݙی ڈھہہ ونڄے، اساں پہنچ ویندے ہیں۔ ایندے چوں ہر شے چیسوں، ایندے چوں ایکوں لٹیسوں۔ او ہک ݙیہاڑی ہک ہندواݨاں دی گݙی، تربوز دی گݙی ڈھٹھی ہے، یقین کرو لوک اتھاں پہنچ ڳئے۔ انہاں دی گݙی ڈھٹھی پئی ہے، انہاں دا نقصان تھیا پئی ہے، عوام او خربوزے بھن بھن کے آپ کھاندی ٻیٹھی۔ اے تاں پوزیشن لڳی کھڑوتی یار۔ خدا نہ خواستہ حادثہ تھیوے تاں اساں انہاں دی سپورٹ تاں کریندے ہی نہیں۔ اساں تاں حالی تاں اے فل کوشش ہوندی بھئی جیڑھی کجھ انہاں کول اے لٹ ڳئے۔ اڳلے زمانے دے وچ جݙاں اساں ٻچے ہوندے ہاسے، روڈ دے اتے کوئی گݙی خراب تھی ونڄے ہا تاں نال آلا گھر انہاں کوں روٹی، پاݨی، چاہ، منجے، بسترے، ہر چیز ݙیندا ہئی۔ بھئی یار، اے ساݙے مہمان ہن، کوئی نہ کوئی تکلیف نہیں ݙیندا۔ اڄ او دور آ ڳئے کہ خدا نہ خواستہ کوئی گݙی خراب تھیوے تاں ایہا رزلٹ تھیندا، ایہو کجھ تھیندا جیڑھا تہاݙے سامݨے آ چکا ہے۔ اللہ پاک سارے تے رحم کرے، اللہ پاک ساکوں ساراں کوں، میکوں وی نال، اللہ پاک ساکوں ساراں کوں ہدایت دا رستہ ݙکھاوے، اللہ پاک ساکوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔